شکری خدا که از فرودگاه شهر توشکن و فرودگاه شهر دهلی پایتخت هندوستان سوق و سلامت فرود آمدیم. سلام علیکم. نباشه که تا قربالا را نمیره. کاروان 2 نفر. برزمتکی. شهر جایپور بینندگان عزیز. چون سه چرخ ها ریکشانان دارند. سرزا جملومه. نه. نصیب شک 45 سال پس برسیم نه. ای دیونا کاری ما را چه کردی؟ بگوی خیلی نمیارم حلالش کنم. شوکت چی کار کردی شاه دختر را؟ خوردمش. شوکت است؟ آن بیشرفی لعنتی را میکشم. بانو از پشت او مرا ترک کرد غیب زده رفت. گوش کن اگر به جانانم دست رسانی تو را پاره میکنم زنده‌ات نمیمانم. ای بدبخت تولین سازه گپ کشال نکن. چیکار کردی پولای مرا؟ آماده است. خوب حاضر با تو سراغه را که میفرستم پول را برده در آنجا میگذاری. بعدا من رفته پول را میگیرم. بعد گرفتن پول مکان تولین را به تو میگویم. اگر یگان خطاگی کنی یا تنها نیایی دیگر تولین را در خوابت میبینی. فهمیدی دیونه؟ چی شد؟ من میروم نزد تولین نمیروم. کنی رفتیم کاری شوکت را تمام کنیم رفتیم. لعنتی شوکت عاقبت به کار آمدی. سمی در کجاست؟ شد تو اینجا منتظر شد. شناسنامه و پولها حل شد. اکنون میگریزیم. تو تمام شدی. او کراسی لعنتی توی دستگیر کن او رو. بیدم سیاه دستگیر کن. بیدم افلاس. این بدبخت اگر مرا فریب کنه تولی نعیم بلندی میپرتم.
бурдеми қапула қапидеми дар хона ҳисобшо мекунам. дидиёна тарафи қабодиён рафтан гиря бемвеи сиёҳ мондагӣ ай тулин дар багаж ай. شبکت؟ بعد دامولای دیوانا آخر کارتا کردی ها؟ این شهر کلان از کجا میابیم این کلتکلز را؟ کی میدونه در کدام سوراخی است؟ سردارم زنبور پرور داروشا پس سر داره. تو چی میگویی؟ اونا آنها چی کار میکنن؟ من ساختمان دارم. داوید برای ساخت بودم فولاد داری در جبره داری در آخی. شوکت کپدود کرد بلاد زد تمام. دستگیرش کنید. دستگیرش کنید. خدایا این کار را کی کرد؟ نجات دادم خلاص شدی. ای جنابی ازمی، ای جنابی ازمی، جنابی ازمی، نترس تو رو نجات دادم. جنابی ازمی مرا کی دوستید؟ شوکت دوستیده است. دیگه چرا دوستیده است؟ شوکت از من چی میخواهد؟ از تو هیچ چیز نمیخواهد. از من میخواهد. از من پول خواست. جنابی ازمی انشاءالله که نداده اید. جنابی ازمی؟ ای دادم البته برای تو. همه چیز فدای تو باد. همه دارایم فدای تو باشد. جنابی ازمی همه‌اش را نداده اید همین خیل نه؟ اگر گویم که همه پولهایم را دادم تولین برایم نگاه نمیکند. نه جانکم اگر این خیل میشود یک قسمش را دادم. حالا هم قصر خانه و ماشین ها بیناها اسبها قصرها حالا هم پول دارم ثروتمند هستم من. بله راست میگوید جنابی ازمی. بله جانکم بله تولینکم بله عزیزکم شیرینکم. ای بچه او میمری امیره 4-5 اتاج دیگه بالاتر سوزی چی کار میکنم اکما؟ همجا پارتون خودما شوکت صلات جنازه بنده مومین. یا خدایا نتوانستی کنی با من ده سیلو رو پشه رو در چشمش میپرانم من. ایستو چیکار میکنی جسور؟ قاتل شده در محبس میپوشی. سرده من او رو میپرانم. سر نمیدیم تو رو. یک سو ایست من خودم حل میکنم. نه پارکما بچه ها رفته سری راهش را بگیریم. رفته میروه
زنبور پرور کریست با دستی اونال نفتیده باید سمی رو دستگیر کنم. مادر جان خوب هستی؟ عدنان جان خوبم جنابی ازمی همه پول ها رو با اونا داده است نصفش رو داده است بخیر است پدر، چی شد؟ نپرس پسرم نپرس. همه پول را از دست دادیم. اگر آن پول ها را باز پس نگیریم این خانم تولین به من اصلا خانه دار نمی شود. تو پروا نکن پدر جان، این رو با من گذار. تو شیر و شیور هستی. اول تو از تولین دست بکش، بعدا گرفتنی پول آسان است پدر. خانم تولین جنابی ازمی جون تولین سلطانه بیا. شکری خدا از این کلاس خلاص شدم ها. گریختم خاموش. صدایت رو نبرار. آنها با کجا رفتن؟ این کار را ببینه کلتا کلاس را میکوبیم و دنبال زنبور پرور و دارو پاش میدویم. این چه کار است ها؟ صدارم استید من حالت را خوب فهمیدم. با ذکاوت تیزی پلیس من شما رو میفهمونم. بوده است نبوده است دارو شب زنبورهای زنبور پرور را دارو پوشیده کشته است. فس این حالت رو شفی زنبور را دیده سرپرش ویران میشود و تا حال از خفای دارو شب دویده ایستاده است. خیلی گوش کن لوین، اینها رو تو فکر میکنی پسرم؟ خیلی دیگه خیلی فکر را کی میکنه؟ البته که لوین میکنه. پیش رو میرویم، کار بسیار داریم. امسال من به نفقه میبرویم. ادرستی رفتیم. خداوند تمام ملائکه ها با گپ تو آمین بگم. خدا لعنت کنه. لبای زهرا حالا زیو چی کار کردی؟ سمی را دستگیر کرده توانستی جانا؟ دستگیر کرده. من به تو بعدا زنگ میزنم میلش. خیر. نهایت زیو بیگناه میبراید و ما براحتی خانه دار میشویم. انشالله این بهار رو هم از خانه رها میکردن خوب میشد. جنابی ازمی ینگا جان بیا جانم. زهرا جان شکر که صحت سلامتی. رحمت سلامت باش زهرا جان. رحمت جانم رحمت یک خدا دانم. را شکر خانم تولین. بیا خانم ما درون میدرایم. بیا جانم مرحمت. جنابی ازمی جنابی ازمی بهار جان چشمانت را از بالای عدنان نمیکنی؟ گوش کن زهرا جان، با تو آشکارا سخن میکنم. بسیار خوب میدونم که از اینجا رفتنی مرا میخواهی. بله میروم، ولی تنها با یک شرط میروم. بگو چی میخواهی؟ عدنانی جسر رو با من تغری میکنی. فکر کن که این کار تمام است. به این هم نقشه ام را کشیدم. نزدیکتر اوی مرا گوش کن. این خیلی میکنیم. ترسیدم جنابی ازمی سخت ترسیدم. خوب هستی خانم تولین جان؟ خوبم جنابی ازمی. با مهربانی های شما نشید خوبتر جانم. شدم. نشید فایده دارد. عدنان برادر امت را بگو که پدرم بی پول شده است اکنون این بازی رو بس کند. شد حل میکنم. زودتر حل کن. اما تولین جان من باید به شما یک مسئله مهمی رو بگویم. جنابی عظیمی از کو؟ جناب عدنان خانم زهرا شما رو در باغچه انتظار است. بسیار تعجیلی بوده است. وای داد. بعداً حل میکنم. این رو خلوک بین. ها زهرا بگو. عدنان جان من به تو یک چیز را گفتنی بودم. چی گفتنی بودی؟ تستر بگو. کنی بگو. ای به
خانم بهار چیزی شده است بیدار. ای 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 خانم بهار خوب هستید؟ پایم بسیار درد میکند. ای هر جا نباشد پایش را کشیده است. کنی برداشته به خانه بردن. من این زن رو چخیل میبردارم. از 70 کیلو زیاد است آخر. زهرا تو هم دستت را دراز کن تا او رو یک جای بریم. عدنان دست و بازی با قوت داری خودت برداشته بره. آسان باشد خودت برداشته بر. چخیل با قوت. فرمایید. یس این کار حل شد. دادن تشکر زیاد. اوف حاضر خوب تر شدم جناب عدنان جان. رحمت. چرا به من رحمت نامد؟ میونم کند آخر. خانم بهار شما دم گیرید من به شما یخ بیارم. یا خدایا زهرا در کجا است؟ بسیار درد کرده ایستاده است. اوف بوجلکی پایم بسیار ضربه خورده است. کمی نمیمالید؟ البته. بله بسیار فورید. کمی دیگر با بالا کنید لطفا. بله کمی دیگر. باز با بالا. چی شده ایستاده است؟ بله ادامه دهید جناب عدنان جان. پای این زن رگ نکشیده بود چی؟ یا اینکه مرا فریب داد؟ از اینجا درها رفتن لازم. نیت این زن بد است. خانم بهار خدا به شما شفا دهد. من باید روم. با کجا می روید جناب عدنان؟ پای من بسیار درد کرده ایستاده است. وایدا در محکم است کو؟ پایم بسیار درد دارد. از اینجا رفتنم لازم. باید زود روم. خدایا این در چرا گشوده نمی شود؟ جناب عدنان یگان مشکلی است. در محکم شده است خانم بهار. یعنی در درون محکم شده مانده ایم؟ شما کلید علاوگی دارید خانم بهار؟ و خدا من کلید ندارم جناب عدنان جان. نباشد که دری ما رو محکم کرده است. با خدا هیچ چیز رو نمیدونم. زهرا اینها برای من دام انداختند. با پای این زن هیچ چیز نشده است. کمی نمیشنید اینجا عدنان جان؟ خانم بهار چی کار میکنید؟ مگر شما رو میزیبد؟ یعنی چی فرق دارید از دیگر زنها؟ یا خدایا یعنی شما هم مثل زنهای بد اخلاق هاپی گفته به بغل مردها میدرایید؟ وگرنه از شما خوشم آمده بود. شما را یک زنی با معنی فکر میکردم. در نظرم خود رو گنده کردید. کلید رو بیده. جناب عدنان جان یک دقیقه. شما را از من خوشتان آمده بود؟ بله اما شما این وضعیت رو از دست دادید. خاموش باشید. گپ نزنید. التماس خاموش استید. من از راستی بسیار شرمنده هستم. یعنی با حسیاتم دل شما رو شکستم. التماس مرا ببخشید میلش. خوب دیگر غضبم رو نآورده کلید رو دهید. شد حاضر میدهم. کافیست که در چشم شما نافتم. عشقی که نسبتش ما دارم مرا شفا داد. شیطان چه خدایا مرا ببخش. و زن را گفتم که از تو خوشم آمد است. دیگر راهی نجات نداشتم آخر. جسور چی شد؟ میانم شکست. مرا با آن زنی دیوانه محکم کردی. ای دختر تو چی در داری؟ دیوانه هستی مگر؟ آخر جسور
писта бар ин духтар аст. Дигар чӣ мехоҳӣ ту? об ист дар ҷоят. номат бад шуд, худат ҳам бад мешавӣ. мо ин хел корҳо намекунем. хайр. зоро ӯ гуфт ки аз ман хушаш меояд. Чӣ? Бале, гуфтааст ростӣ? бале. Ай! Вале ба фикри ман худашро бисёр катача мегирад. Мешавад. ба хайр аст камоли сиёҳ, ба куҷо? напурс, падарам сахт гирифтааст ки Шавкатро ё пулҳояшро мехоҳад. ҷустуҷӯ накунӣ. ту беақл ҳастӣ, ҷасур. аввал падарам аз амаат ҷудо шавад, баъдан ман ҷазои он Шавкатро медиҳам. гап нест. биё рафта дар маҳалла сайр кунем, бародар. мо аз ин ки берун барояд корамонро тамом мекунем. мебарояд. ба хонаи духтари бобои Қодир меравад. бале санамҷон, имрӯз дарси авваламонро шурӯъ мекунем. ҳиҷри ҷонам. гӯш кун санам, гуфтаҳои маро айнан мисли ман такрор мекунӣ. майлаш. бисмиллоҳи раҳмони раҳим. бисмиллаҳи раҳмони раҳим. алиф. алиф. б. б. т. т. ғайн. айн. ғайн. ҳайн. медонӣ, хуб гӯш кун санамҷон. ғайн. гайн. ғайн. охир гуфта наметавонам иҷрӣ? аҷаб омӯхта наметавонам чӣ? дарси авваламон аст санамҷон, асабҳоятро хароб накун. гӯш кун чӣ хел мекунӣ. бо кӯмаки пушти забону болои гулӯят ин ҳарфро талаффуз мекунӣ. кайн. каме ғафстар. ғайн. ана дидӣ, шуд кӯ? каме дигар бо гулӯят худро маҷбур кун. охир намешавад иҷрӣ ҷон? тамом ҷонам, давом медиҳем. қоф. қоф. коф. коф. ака, амонатро дар хонаи муаззин гузоштем. хуб, нақс. мунтазир бошед. муаззин ки ба хонааш даромад, маро хабар расонед. полисро хабар медиҳам. бешараф. дусаду панҷоҳи тақсим кунем чӣ мегӯӣ? дар ҷувздон 500 000 пул аст. гап назан. ту пули киро ба ки дода истоде, а? бешараф. туро ман мекушам, сами. ба худо мекушаму. зиёшоҳ, наход ки маро кушӣ. не, кушта наметавонам. ту ба ман зинда лозим ҳастӣ. гӯш кун, назди унал рафта корро ба Суқрот бурда доданатро мегӯӣ. фаҳмидӣ маро? намешавад ин хел гӯям ба маҳбас меравам. хубтараш кушӣ. лаънатӣ набошад, ман туро мекушам. ман туро мекушам. меравӣ, ҳама чизро ба унал мегӯӣ. фаҳмидӣ маро? маро мефаҳмидӣ? фаҳмидӣ маро? набошад мемур. бача келас, ором шав. чӣ кор мекунӣ? мекушира. ором шав. бародар, ман қилярдир шудам.
بیا به خارجه گریزیم ها. ای تو چی میگویی شفقت ها؟ چی میگویی؟ لعین تو تولین را دزدیده پول خواستی ها حیوان صورت. چخیر پول حقم رو گرفتم ای برادر ای خزینه حقم رو گرفتم برادر بانو رو همه دوزم به خارجه میگریزیم یک جویه میشه برادر کدام بانو ها کدام بانو وای غیب زده است کنعانی دیوانه آن دختر را میکابد اگر من تو را یابد خونی بدنمان را میمکد تو تا حال مرا خزینه خارجه بانو دزدی گفته ایستاده یا بانو غیب زده است گفتی چی گفتی برادر هم بانو به کجا غیب میزند ها سمی با کجا رفته باشد بانو ها برادر بیا از اینجا میگریزیم کنانی دیوانه ما رو میکشد شفقت من دخترچم و زهرا را گذاشته به هیچ کجا نمیتوانم بروم مرا ببخش واو لام الف یا бисёр зебо хонди санамҷон дарси имрӯзаамон тамом шуд каме дигар давом диҳем ман бояд ҳозир ба масҷид равам санам баъди намоз амри маъруф мекунӣ албатта шуд набошад ман ҳам меоям майлаш ҷуздонамро гирифта ҳозир меоям майлаш интизорам маро гӯш кун шавкат ин шағол инҷо меистад фаҳмидӣ не об не хӯрок ҳеҷ чиз намедиҳӣ шояд ақлаш ба сараш ояд тамом ин ҷуздонро ба зуҳро бурданам лозим майли бародар бира хайр то дидам майли бира вақтҳои бепулим да бону хатим гап намезад инака пула ёфтин тамоман гумишида ҳамкасб маро намекушоя э дар ака одам беақл таёфти кӯдак дам табиги хомӯш бест ба худо айб аст охе э лаънати кай ман қади ту ҳамкорӣ кардам ки мара ҳамкор мегӣ бешараф кераста чӣ ба туҳмат кардӣ беинам бону гирехта рафтай о канони девона ҳозир дасти мада меафтӣ ин ҳаме хел гарданта мекардам ранги чумчуқ дар болои девор мемонам лаънати ай пешам набро фаҳмидӣ аз уҳдаи кор хуб баромадем камол бародар акнун амаам бо падари қашоқи ту хонадор намешавад хуб аст ту инро бояд ба аҳмад бигӯӣ ҷасур ягон вақт мегӯем ту парво накун ту шин ман меоям ту чӣ хел зан ҳастӣ охир ман ба ту мегӯям ки аз хона набаро намебароӣ чӣ кор карда истодаӣ чаро дод мезанӣ гап назан туро мекушам кофист охир ба ман дод назан дигар ту ба ман боз гап мегардонӣ дасте ки занро мезанад ӯро мешиканем рав гум шав ту чӣ хел мардӣ ки ба зан даст мебардорӣ ту чӣ гуфта истодаӣ ин воҳима зур ҳам набошад аммо мард ҳаст нагузош ки занро зананд охир ман ҳам як зан ҳастам ҳардуи шумо мебинед инҷо мунтазир шавед ҳамеша мунтазирем мунтазир накун моро гир пулҳое ки сами дуздидааст паспорташ ҳам ҳаст ба хориҷа мегурехтааст лаин эътироф кард магар не ҳоло накардааст ӯро чӣ хел ба гап медарорӣ агар гӯяд ба маҳбас меравад не зуҳро бояд имрӯз коре кунам ки ҳал шавад гулҳо барои ки аст албатта ки барои ту ҷонам бигир ташаккури зиёд хоҳиш мекунам уф ба ин аҳвол афтиданамонро бингар кипкат бисёр зебидааст бовар кун шарфи ту ҳам бад нест аз ҳисоби ту шикамҳоямон сер шуд ба қиссаат баракат диҳад камол бародар астағфируллоҳ ҳеҷ гап нест ҷасур бародарам ба худо аз ту розӣ шудам он одамро чӣ хел зул зада маъюб кардӣ маро аслан хуш намеояд ки ба тарафи зан даст бардоранд хуб шуд ки маро нагузоштӣ вагарна дасти ман бисёр вазнин аст ӯро ба беморхона мефиристодам ин духтар маро бо ханда мекушад дасташ вазнин будааст ба худо бародар касе ки ба зан даст мебардорад одам нест
баъзе одамҳо гарчанде ҷинси мард бошанд вале мард нестанд. занҳо мардтаранд. туро бо ин хел одамҳо чаро гузорам ки вақт гузаронӣ? ҷасур бародар. ҳалолат буд, ҳалол. ана ҳардуи онҳо ҳастанд рафиқо. бародарам, чаро ин одамро задӣ? Бо гап ҳал мекарда мешуд. акнун моро мезананд. киро мезананд? аднан бародар. кани ту як сӯи истм. ин хел мешавад магар? бародара, дастамонро беҳуда ифлос кардем. маро бин, дигар маро бо ин хел корҳои хурд омехта накуна. маъзарат мехоҳам аднан бародар. дастуни ту ин қадар вазнин будааст, ман намедонистам. хай биёравем. ошно мегӯям, биёравем. чаро намеоӣ? вазъият бисёр бад аст аднан бародарам. инҳо ҳамаш одамҳои бобои қодиранд. чӣ? одамҳои бобои қодиранд? ҳозир мо одамҳои бобои қодирро задем. чӣ кор мекунем? бародар, худатро хафо накаш. онҳоро худат танҳо задӣ. ошно, девона ҳастӣ чӣ? ҳамаашро ту задӣ, маъюб кардӣ. ман дидам, даст нарасондам. магар намедонӣ? ба ҳама ҷо овоза шудааст ки аднани ҷасур одамҳои бобои қодирро латукуб кардааст. парво накун, ҳалолат бод. ту аз қумсангир ба ин ҷо омадӣ. бигзор номи ту дар ҳама ҷо овоза шавад. шербачаи ман ҳастӣ. бародар, чӣ хел ном, чӣ хел овоза? инашро намехоҳам. кани биёравем, рафтем. آه لعنتی شوکت، آه لعنتی کلتکلاس. خودم هر دویتان را قپیده میکشم. کلتکلاس. داملا هجری؟ بفرمایید کیکانم. از تو یک خواهش میکنم. برای یافتن شوکت و کلتکلاس یک دعا کنید لطفاً. آه شوکت، آه کلتکلاس. خدا ما رو ببخشد. هر دویتان را پوست کرده بدرونی پوستتان کاه پر میکنم. اکا ما هم دعا کنیم؟ این رو گم شو دعای تو قبول نمیشود. اکا در اصل گیره من یک فکر خوب دارم. چی بودای؟ چه بودستان؟ میگویم که ما برای پیدا کردن شوکت و کلاس در برنامه خانم ریا اشتراک کنیم ها؟ این رو گم شو. اکا این زن خانم ریا رفته همه گونه دوست، قاتل، بدبخت هر کسی که باشد پیدا میکنه داخل. گم شو از اینجا. این خیلی که باشد میگویم ما با نمک در برنامه زیباسنم اشتراک کنیم اکا. آن چه خیلی گپ از دادرم؟ اکا تو ما رو خوندار نمیکنی. اقلا برنامه زیباسنم ما رو خوندار کند. چی میگویی؟ مرا گوش کنید. مرا گوش کنید. میدونه چی؟ حاضر هر دویتان را روید طهارت کنید. روید. این موازین به خانهش نامده است. پلیس را باید سنگسنم، پلیس را. نه سردار، با دخترتون یک جا برمده رفتن. خیلی شد، نظارت رو دوام ده. به نام خداوندی به اندازه مهربان و نهایت با رحم. برادران عزیز، پروردگار زمین و آسمان و آنچه در بین آنهاست، الله تعالی هیچ قومی را به پیغمبر نگذاشته است و به هر یک قوم پیغمبر فرستاده آیید هستی خود، یگانگی و بزرگیش انسانها را آگاه کرده است. حضرت ابراهیم یکی از همین پیغمبران بود. در قرآن کریم اسمش خلیل الله یعنی دوست خداوند ذکر شده است. او برای بابل ها پیامبر فرستاده شد. حضرت ابراهیم دعوت کرده مردم را هشدار میکرد، اما قوم گمراهش با او ایمان نمی آوردند. در آن زمان پادشاه با نام نمرود که صاحب ثروت و سلطنت بود خود را در بین مردم خدا اعلام کرده بود. حضرت ابراهیم مردم را دعوت میکرد
то ба худованди якто имон оваранд. аммо намруд имон намеовард ва мардум ӯро худо мегуфт. ба даъвати ҳазрати иброҳим эътибор намедод. ҳеҷ кас ӯро бовар намекард. ҳазрати иброҳимро намруд он қадар хатар намедонист. даъвои худогии намруд як тараф, бутхонаҳои бобил пур аз буд буд. бобилҳо дар он замон ҳам намрудро ва ҳам якчанд бути дигарро парастида аз онҳо мадад мехостанд. рӯзе иди бобилҳо буд. мувофиқи расму оин дар рӯзҳои идашон хурду бузург, зану мард, дорову фақир якҷоя ба идгоҳ мерафтанд ва дар шаҳр касе намемонд. бародарон, дар он рӯзи ид бутхонаҳоро ҳатто ходимонашон ба майдони ид рафтанд. ба ҳазрати иброҳим гуфтанд: ту ҳам биё бо мо равем. ҳазрати иброҳим гуфт ки имрӯз ман ситораҳоро дидам, нороҳатам, рафта наметавонам. ҳамаи бобилҳо ҳазрати иброҳимро дар шаҳр танҳо гузошта ба ид рафтанд. ҳазрати иброҳим баъди рафтани қавмаш гуфт: худоро шукр ки баъди рафтани шумо бутҳоятонро ба дом меафтонам. баъди ҳама рафтан ҳазрати иброҳим дар даст табар гирифта ба назди дари бутхона рафт. дарро кушода дар он даромад ва дар он ҷо бути зиёд буд. дар назди бутҳо хӯрокаву нӯшокӣ бисьёр буд. расму оинашон чунин буд. аз хӯрокҳое ки мепухтанд дар назди бутҳо мегузоштанд. ҳазрати иброҳим табарро ба дасти росташ гирифта ба шикастани бутҳо шурӯъ кард. якеро сарашро шикаст, дигареро пояшро, якеашро ба замин афтонд, дигареро аз байн ду қисм кард. бути калонро ҳеҷ кор накард. ба ӯ даст нарасон ва табарро дар гардани бути калон гузошт. аз бутхона баромада дарро чӣ хеле ки буд маҳкам кард ва аз он ҷо рафт. вақте ки ходимони бутхона аз ид баргаштанд, манзараи бутхонаро дида ҳайрон шуда монданд. будҳое ки худо мегуфтанд дар рӯи замин пора пора буданд. дарҳол доду фарёд зада ин хабарро ба намруд расониданд. намруд аз ҷояш парида дарҳол ба бутхона омад. намруд ҳам вақте ки аҳволи бутхонаро дид ҳайрон шуд ва бо ғазаб гуфт: касе ин корро кардааст аз ҷумлаи золимон аст. намруд ба сарбозонаш амр кард ки касе ин корро кардааст пайдо карда биёред. як ходими бутхона медонист ки ҳазрати иброҳим ба ид нарафта буд ва шубҳа кард ки ин корро ӯ кардааст. намруд амр кард ки иброҳимро биёред. агар ӯ ин корро карда бошад, ҳатман ба ҷазояш мерасад. сарбозон ҳазрати иброҳим алайҳиссаломро ба назди намруд оварданд. намруд гуфт: худоҳои моро ту шикастӣ магар эй иброҳим? ҳазрати иброҳим гуфт: табар дар гардани бути калон аст. маълум мешавад ӯ шикастааст. аз бутҳоятон бипурсед ки онҳоро кӣ шикаста бошад. ва баъдан илова кард: агар ҷавоб дода натавонанд, он бути калонро пурсед, шояд ӯ карда бошад. намруд бо ғазаб ба ҳазрати иброҳим гуфт: ту худат медонӣ ки инҳо гап намезананд. муҳтарам ҷамоат, ҳазрати иброҳим ҷавоберо ки мунтазираш буд аз ӯ гирифт ва гуфт: ин будҳо модоме ки гап намезананд, инро шумо медонед. ин хел бошад чаро чизҳое ки не зарару фоида мерасонанд худои худ қарор медиҳед? он вақт маълум шуд ки будҳоро иброҳим шикастааст. намруд гуфт: ӯро ҷазо диҳед, шиканҷа диҳед. бародарон, ҳазрати иброҳимро бисьёр шиканҷа доданд, бисьёр бо ӯ зулм карданд, вале ӯ аз даъвои яктопарастӣ ва инсонҳоро ба роҳи ягонагии худо даъват кардан даст накашид. намруд ният кард ки ҳазрати иброҳимро шиканҷа дода ва ӯро бикушад ва қарор баровард ки ӯро ба даруни оташ партоянд ва ба қавмаш фармуд: иброҳимро оташ занед то худоҳоятон ором шаванд. майдони шаҳрро барои оташ задани ҳазрати иброҳим омода карданд. гирди оташдонро бо деворҳои баланд маҳкам карда дарунашро пур аз ҳезум карданд. намруд барои боз ҳам хубтар тамошо кардани сӯхтани ҳазрати иброҳим барои худаш як ҷойи баланде сохт ва барои тамошои сӯхтани ҳазрати иброҳим алайҳиссалом амр намуд ки мардуми шаҳр дар майдон ҳозир шаванд. маконе ки бояд ҳазрати иброҳимро оташ мезаданд бисьёр калон буд ва пур аз ҳезум. ҳама дар майдони шаҳр ҷамъ шуданд. касе дар хонааш намонд. ҳама барои мушоҳида кардан омада буданд. намруд амр кард ки ҳезумҳо оташ зада шаванд. алангаи оташ ба осмон мерасид. оташе ки намруд барафрохта буд он қадар баланд буд ки дуди онро аз тамоми шаҳр мушоҳида кардан мумкин буд. оташ бисьёр калон шуд. ҳама мунтазир буданд. бо амри намруд ҳазрати иброҳимро бо дасту пои занҷир баста ба майдони оташзанӣ оварданд. ҳама бо ҳайрат ба ӯ нигоҳ мекарданд. кофирҳо барои оташ задани ҳазрати иброҳим хушҳолӣ мекарданд ва як гурӯҳи хурде ки ба ӯ имон доштанд пинҳонӣ гирья карда дар ҳаққаш дуо мекарданд.
ҳазрати иброҳимро ба назди оташ оварданд. бояд ба дарун мепартофтанд, вале гармии оташ он қадар зиёд буд ки ҳеҷ кас наздик шуда натавонист. ҳазрати иброҳимро ба оташ партофта натавонистанд онҳо. баъдан намруд амр кард ки ба воситаи зинаҳо ӯро ба оташ партоянд. зинаҳоро мувофиқи баландии оташ омода карданд. ҳазрати иброҳимро ба болояшон бароварданд. ҳазрати иброҳимро ҳамин тавр ба оташ мепартофтанд, аммо ӯ тарсе надошт. ҳазрати иброҳим худо бо ман аст мегуфт, чун ӯ бо ман бошад, ман аз касе сари тарс надорам. на аз марг ва на аз намруд метарсид. муҳтарам ҷамоат, имон инсонро ана ҳамин хел нотарс мекунад. нафаре ки аз худо метарсад, ягон қувваи дар муқобили ӯ истода наметавонад ва аз ягон қувваи ёрӣ талаб намекунад. ҳазрати иброҳим ба худояш паноҳ бурд. ба оташ нигоҳ карда тарсе надошту. медонист ки қувваи худояш ба ҳама чиз мерасад. дар забонаш зикр, дар дилаш имон, тақдири худоро мунтазир буд. бо амри намруд ҳазрати иброҳим алайҳиссаломро ба мобайни оташ партофтанд. вақте ки ҳазрати иброҳим ба байни оташ афтид, оташ аз чор тараф дур шуд, чунки худованди осмонҳову замин ба оташ амр кард ки дар муқобили ҳазрати иброҳим хунук ва салқин бошад. дар байни оташ як роҳ кушода шуд. аз дарунаш як ҷӯйбори гуворо пайдо шуд. гирду атрофи ҷӯйбор сабз шуд. занҷире ки дар пои ҳазрати иброҳим баста шуда буд, худ ба худ кушода шуд. ҳазрати иброҳим дар болои гулзор нишаста буд. намруд ба баландӣ баромада хост ки оташро бубинад. намруд даруни оташро назар кард. оташи фурӯзонаш дид ки гулзор гаштааст. ҳазрати иброҳим солим дар назди ҷӯйбор нишастааст. намруд ин ҳодисаро дида ҳайрон монд. якчанд нафар ҳазрати иброҳимро диданд ки сиҳату солим аз даруни оташ баромад ва ҳамон замон имон оварданд. намруд тарсид ки мардум аз ӯ рӯ мегардонанд. дарҳол ба одамҳояш мактуб навишта ба чор тараф равон кард. сарбози бисёр дархост кард. ҳамааш силоҳдор бошанд гуфт. бо худованди замину осмон ҷанг эълон кард. қариб 100 000 аскар дар назди намруд омода шуд. кибр чашмони намрудро он қадар кур карда буд ки бар зидди парвардигори худ ва оламиён ҷанг эълон кард. худованде ки соҳиби қудрати бепоён аст, барои намруд дарси ибратноке омода кард. бародарон, худованд ба пашаҳо амр кард. пашаҳо ба чашму рӯй ва бинии аскарҳои намруд ҳуҷум карданд. аз зиёд будани пашаҳо аскарҳо якдигарро намедиданд. пашаҳо ҳар аскар ва асперо ки мегазиданд, садои нолаашон боло мешуд. ба он дард ҳайвонҳо тоқат намекарданд. аз дарди зиёд ҳайвонҳо аскарҳоро ба замин мепартофтанд. ҳамин хел ин сипоҳи золим парешон ва нобуд шуданд. намруди разил танҳо монда ба қасраш фирор кард. дарро аз дарун маҳкам карда фикр кард ки наҷот ёфт ва ором гашту. вале аз тақдири худо роҳи гурез нест. як паша аз сурохии калид ба дарун даромад, парида ба рӯи намруд часпид. намруд хост ки ӯро аз рӯяш дур кунад, вале паша ба даруни бинияш даромад. аз бинияш ба мағзи сараш рафт. оҳиста оҳиста мағзи сарашро озор медод. намруд бо дастонаш ба сараш зада хост ки як лаҳза ҳам бошад дардашро кам кунад. то сарашро ба девор намезад, он паша ором намешуд. чун як лаҳза ором меистод, паша азият доданро давом медод ва садои намруд ба осмонҳо мерасид. намруд сарашро ба деворҳо зада ҳамин тавр худашро кушт. худованд дар охирон ояи сураи Юсуф мефармояд ки аз ин қиссаи пайғамбарон хиратмандон панд мегиранд. худованд соҳиби ҳикмат ва қудрати бепоён аст. худованди бузург ҳазрати иброҳимро имонашро ва сабрашро насибамон кунад иншоаллоҳ. Амин. پسرم یافتی من شوکت را؟ همه جا رو دیدم پدر ولی او رو نیافتم. چه نیافتی ها؟ چه نیافتی؟ اکنون من چیکار میکنم؟ اگر آن پولها را بازپس نگیریم تولین مرا از در بیرون نکند. پسرم من بی تولین زندگی کرده نمیتوانم. پروا نکن پدر جان. اون ابله رو یافته همه پولهای تو رو میگیرم. احمد
کی هست؟ منم من. وای ملیس، یعنی ملیس اینقدر چیزی مهم چی بوده است؟ چرا گپ میزنی با من؟ مادر جانم، اکنون هیچ سبب نیست که تو با اون آدم خانه دار شوی. چرا نبوده استی؟ گوش کن، وای آدم برای خلاص کردن تو همه پولهایش را به شوکت داده است. نصفش را داده است؟ مادر با پسرش گپ زد، شنیدم به پول به ثروت مونده است. چرا مرا نمیفهمی؟ خطا شنیده ای؟ با من انگشترین تحفه کرد، از بریلیانت است. دی زیبا است این رو ببین. مادر چه زیبا است. چشمانم کور شدند. حیاتم جانم، آماده شدی؟ آماده. جنابی اسمی جانم. زیباچه من. این چه زیبا است یا خدایا. خوب باشد میبریم. میرویم. بای بای. نقص مانید. بای بای. پولی پدر تمام شده بود کو برای امام انگشتری خریده است. با خدا جسور، من هم نو از تو شنیدم. معلوم که پیشتر خریده است. عجبا پدرت باز پیشکی چی خریده باشد؟ پروا نکن، تو میدونی که پولهایش هم تمام شد. با فکرم دیگر هیچ چیز ندارد. بیا ما کمال از برای خدا. عصبهایم بسیار خراب شد، بسیار. آرام باش جسور برادر، کمتر پس در برون پلیگون میسازیم. یک دو تیر پرانه هم عصبها آرام میشوند. با پلیگون آرام نمیشوم. برای آرام شدنم باید آدم پرانم. آدم وای به وجدان، باید آدم میپرونده است. تو حالا سلاح را داشته نمیتوانی. وای آقا اجراز ما یگان سوال بپرسد. البته سوالی اولم را میپرسم. آماده هستی؟ آماده. کنی بگوید بچه ها، اولین پیغمبر در روی دنیا کی بود؟ حضرت آدم. آفرین به شما. سوال دوم را از شما میپرسم. آخران پیغمبر در روی دنیا کی بود؟ آفرین به شما، ماشاءالله. بسیار دانا هستند. دانا معلوم است. پختکان شیرینی را حلال کردید. پختکان فروش بفرمایید جناب. خسته نباشید. خوش آمدید. بفرمایید. امک جان، کنی بیایید به این دانوچه ها پختکان بدهید. کنی اینها رو گیرید. رحمت اما. رحمت اما گیر جانم. بگیر. تشکر زیاد. بفرمایید خانم. برای کارم. تشکر. نفهمید. این برای تو. این برای تو. کمال برادر، چی کار میکنی؟ از راستی آماده کردی پلیگون رو؟ چی فکر کردی جسور؟ واهیمه میکردی که همه تیرم به نشان میرسد. کنی مهارتت رو نشان میدی؟ آشنا، من از 100 متر پشه را در قناتش میپرونم. چی فکر کردی تو؟ یک سو گذارین واهیمه ها رو. با من شرط میکنی؟ ها؟ دانسته باش احوالت رو بد میکنم من. یا خدایا، این دختر با کجایش باور کرده واهیمه دارد؟ شرط میکنم. آشنا، تو چی خیل تیر میپرانی ها؟ اگر یگان کس را پرانی نمیفهمد که تو آدم پراندی. کنی تو رو بینیم؟ باز این مرا نپرونن. آنا این خیل تیر میپرونند. شانسی بنده غریب رو بین؟ شانسی بنده غریب رو کنی بگو در کجایش پرونم؟ در دیلش. وای دو، این چه خیلی پرون؟ یا اینکه این میلیس نیست چی؟ خوب شد که با پدرم هر هفته با پلیگون میرفتم، وگرنه کمالیسی و میلیس بودنم رو پی میبرد.
چی شد کمال سیاه زبانت را خوردی مگر ها؟ شد کنی در چشمش پرام بعداً گپ میزنیم. گفتنی که اینها همه تصادفی شد ها؟ مایلش چی شده صداست؟ الو یزنا به خانه هجوم کرده ایستادن، بیایید زودتر. صدای سیلو با برون این چه تیرپرانی است ها؟ با من ده سیلاه رو بیده چخل تیر میپرانن چخل نشان میگیرن من با تو همش رو میاموزم. بین حاضر چیکار میکنم. لوین سخران نمرده بود مگر کی به این قصر رجوع میکند؟ صدای تیر است. دو لوین بین کمال برادر بین و بی آموز چخل تیر میپرانند چخل نشان میگیرند. ایست پلیس دست ها با بالا بردارید. تسلیم شو. سلاح را به من بده. گیر این را لوین دستمن را ببند. گیر. یک لحظه کمیسر رونالد خطاکی شده است. سلاح از من است. مرا دستگیر کنید. تو کاردار نشو کمال. سلاح در دست او بود. دستش را بند لوین. یزنا اینجا چی گپ شده ایستاده است؟ عدنان را چرا دستانش رو میبندید؟ زهرا مگر تو زنگ نزده که به قصر هجوم کردن زودتر بیایید؟ انا آمدیم این را دستگیر کردیم. یزنا عدنان چرا به قصر هجوم میکرده است؟ این جانی ینگه تولینم عدنان جسور سوخیر. جسور گفتی؟ بله. کجای این به جسور مانند است؟ به هر طرف تیر میپراند. گفتی هجوم کردن آمدیم در دست این سلاح بود. اگر یکم کس میمرد چی؟ مرده است؟ ها؟ مرد مگر؟ نو گفته نماند. کلتا کلاس را بگو آمده مثل آدم تسلیم شود. از قانون گریخته نمیشود. این رو میدانید. مرا عصبی نکنید. او را به شو ببرید. عدنان چی گپ شد؟ تو را به کجا میبرند؟ گوش کنید او را به هیچ کجا برده نمیتوانید. برای چی؟ چی گپ است؟ بهار از ملیس خوش میوه چی؟ بهارگور لطفاً به کار پلیس دخالت نکن که جوابگاری دارد. آخر من یه دختر گوم شک طرف بیست. گوم شو. رفتیم بیاره. یه راه کردم گرنگ نکن. کنی رفتیم. خدایا من چی کار کردم؟ چقدر خوب بود با واسطه جسور از بهار خلاص می شدم. چی کار کنم اکنون؟ چی کار کردم من؟ چرا این پلیگون رو آماده کردم؟ بس سرم بلا رسد به کلا. چخیل ملیس رو خلاص میکنم اکنون. یا خدای مردی که دوستش میدارم او رو به محبس میبرم. من به عدنان چی کار میکنم؟ اکا کنان همه جا را کفتیم اما شفقت پدرنالت رئینی آقی پدر رو از اگونجا پیدا کرده نتونستیم. چه خیل پیدا نکردیم؟ گوسفند کراکل؟ اکا دستانتان درد را نبینند ولی کاش نمیزدی او را. اگر پرسی چرا؟ چون که من این مسئله را حل کردم اکا. رفته به برنامه اجدیمینیا زنگ زدم. شوکت رو در حال میابند اکا. راست میگویی؟ با خدا اکا. آفرین به تو. آفرین شیر بچه ای من. آفرین. افتی خنیت نبینم. یه بچه دیونه شده تو؟ نخواد آدم همه خیلی بیدار کنن.
ақл дорӣ ту бародар? гам назан, инҷо хоб будим агар. Не, моҳӣ меқапидум. Безор кадӣ ку? Сами дар дарун асту ту инҷо барра бар ин хоб. Ай мемони камтар нури афтобу занамон, оуро дар дарун бастагиам куҷо мегирезад? خاموش. پیش درا راه گرد باید آن ابله را به گپ دراری. مرحمت گذره دوکا هایوکا جان گذر از بری بالا گذر. خوش جناب شوکت، سمی در کجاست؟ ای برادر به خدا قسم میخورم که اینم جمع شیشتگی بود. من نمیدونم. دقت نظر شوکت، لاین یک آدم را صاحبی نکردی تا اینکه این آدم را دستگیر کنم شکمم داری. برادر جون حق هستی میفهمم، اما بین حالا گرم است، این دور نرفته، اینم جدا که جای دست رفته میقپیمش. چه دستگیر میکنی شوکت؟ چه دستگیر میکنی؟ او الکی گریخته رفته است. اوف شوکت، اوف شوکت، اوف. خوب شد که نسخه ثبت رو گرفتم. این ثبت برای به خارجه رفتنم چیپتای هواپیمایم می شود. هم پول میخواستگیم را از کلتکیلس میگیرم، هم شناسنامه‌ام رو میگیرم. بسیار خوب به سرم آمد این فکر. сардор муаззин ниҳоят ба хонааш даромад. 1 соат пеш дигар нафар даромада буд. ӯ ҳоло ҳам дар дарун аст. одами даромадаро мешиносед? намешиносем сардор, ба фикрам меҳмонаш аст. хай назоратро давом диҳед. ба полис хабар медиҳам. шиносномаат дар куҷост? агар мелис буданамро гӯям маро озод мекарда бошанд, не аз куҷо озод намекунанд. бо силоҳ дастгир шудам. ин хел бошад бадтар мешавад. ин марда кари чӣ ту? саволи сардода ҷавоб дӣ. ман ҳангоми омаданам дар роҳ шиносномаамро гум кардам. рақами шиносномаатро бигӯ. шиноснома ба забони русӣ паспорт мешавад. рақамшо бигӯ. комиссарам, ман рақами шиносномаамро намедонам. чӣ хел намедонӣ, а? хари аблаҳ. ту маро масхара мекунӣ бешараф? левен бурда маҳкамаш кун. эй ҳайвон, ту акай унара мазоқ дорӣ, а? кали хезаҷон. комиссар, накунед, ман ҷияни хонум Тулин ҳастам. рав гумшав. гумшав, гумшав. боз ҷияни хонум Тулин будааст. гӯш мекунам. сухан дар бораи маводи мухаддир меравад. хабари маводи мухаддир? суроғаашро нависед. шумо ки ҳастед? дара кушо, дастота пеш кун. ту левета мазоқ дорӣ, а? медонӣ ки кора ҷавобгарӣ дорам. ҳозир мебарам айлингот кашонат мекунам, ба зиндагира мефаҳмӣ. фаҳмидӣ? будро, тез будро. ина фаҳмоне ки левен кияй. سمت مور گریوشو دیدم عروسان نیستن. انا کپیتان لبن خبری مواد مخدر است. رفتیم عملیات بچه ها رفتیم مکزه با پیش. استاد شنیدم شما یک دشمن داشتید با نام سقراط. بله. شنیدم که او را پروندند. بله من هم شنیدم. تا جسدش را نبینم باور نمی کنم. همین خیل آدم است یعنی.
وضعیتش چه خیلی است؟ وضعیت سخت را پسی سر کرد. خوب شده ایستاده است. کی بیدار می شود؟ هر وقت می تواند بیدار شود. خوب استاد، او رو کی پرام فهمیدید؟ در این باره هم معلومات نمیدونم. این چه کار است؟ با جای کلاس رو دستگیر کنیم با کارهای بی‌معنی مشغولیم لوند. دور و پاش رو پیش کردیم، جسور رو داشتیم، حاضر به عملیات مواد مخدر می رویم. سردار امکه اونال وظیفه ما کلاس رو دستگیر کردن نیست. ما پلیس هستیم. وظیفه ما جنایتکارها رو دستگیر کردن است. خوب که خاطر رسان کردی لوند. هجری شنیدم که سقراط برای بدام افشاندن جنگاور صنم را استفاده میکرده است. این چه علاقه دارد؟ یا اینکه صنم را دوست میدارد؟ یعنی او از صنم دور باش گفته فلان گفته تو را تهدید میکند؟ نه استاد نمیکند. یا خدا، خیر چی درد دارد جنگاور؟ چرا وای دختر را همیشه نجات میدهد؟ یعنی قهرمان است و هم تو دختر را نجات میدهد؟ گرچه چند بار حیاتی مرا هم نجات داد. من هم نفهمیدم، رویش را دیده نتوانستم، نقابش را کشیده نتوانستم. آخه سردارم ما کلاس رو دویم دستگیر میکنیم. دستگیر کردن او آسان است، نامناسبش رو هم میدونیم، اما جنگاور رو چی؟ او رو تماما ما نمیدونیم. چه خیلی دستگیر میکنیم؟ کمی کلات رو کار فرما، کلاس رو دستگیر کنیم، جنگاور رو هم دستگیر میکنیم. این چه خیلی میشه سردارم؟ آخر اونها همکار نیستند، همکارند. هر وقتی کلاس رو دستگیر کنیم جنگاور اومده نجاتش میدهد. علی همکارند. درست سردارم، راست گفتی. جنگاور چرا خلاصم میکند؟ این رو نفهمیدم. یعنی کسی است که مرا خوب میشناد، هیچ چیز رو نفهمیدم. ای خدایا، من چی جنگاور منگاور گفته ششتم، به این هم سرم تگی بلاست. سمی رو از دست دادم، اونال از پسم. اوف، از جنگاور با من چی هم؟ جمع شوید. استاد شما پروا نکنید. کمیسر اونال بیگناه بودن شما را حتما باور میکنه. با خدا هجری اگر باور کند هم چی می شود؟ او یگان راهی مییابد که از پس من شود. او همین خیلی یک آدم یک رو است. اطراف رو احاطه کنید، زود باشید. گذر لوند. یا لوند، در رو که کشادیم در حال هجوم میکنید، فهمیدی؟ بخیر باشد. در این ساعت کیست؟ نمیدونم استاد. شاید صنم و زهرا باز برای دستگیر کردن ما آمدن. من رفته بینم استاد. رفته بین. هجری؟ اکی اونال؟ اونال گفت؟ این از کجا برآمده؟ خبری مواد مخدر شد، کافت کاب میکنیم. مؤسسه دولتی تلویزیون سینما من حتی نمیخوام که این مسئله رو محاکمه کنم. تقدیم میکند نام کورسانم ناز خون و با سری بلند برگرد پسرم. Здравствуйте. Здравствуй. Привет. 100 پدال دیگر زنم بعد میام. سری کوچه رنگی که بیاد و بیست، بیا داخل ماشین صحبت کن. تشکر. مرا در خانه انتظارند. مرا در نزی حق و همسایه ها شرمنده کردنی هستید. دیروز آنها رو یک جویا با مصطفی دیدم. همین آخر همین هفته توی. چی خیل توی؟ فردا من شما رو حتما خبر میگیرم. مرا حتما به توی دعوت میکنم. من انتظار میشم. سلامت باشید. تشکر زیاد. تشکر. این همه
дар филми муҳаммад рабии исмоил бозии тақдир истеҳсоли телевизиони синамо. Rahim Production. دیگر من به تو اینجا یک کسی تنها و دلگیرم، دیگر به تو به مثلی سید بسمیل گشته ای تیرم، دیگر از دست دادم دولت و دوران پیری را، دیگر به زیب و زینت مانده اینجا ذهنی تصویرم، دیگر از دست دادم دولت و دوران پیری را، دیگر به زیب و زینت مانده اینجا ذهنی تصویرم. دیگر داغت جوان مردی جوان مرگم مرا دردی، دیگر من به تو هر روزی خدا 100 بار میمیرم، دلی من میکفد یک روز اما کی نمیدانم، قصورم را دیگر به تو من از دستی کی میگیرم، دلی من میکفد یک روز اما کی نمیدانم، قصورم را دیگر به تو من از دستی کی میگیرم. دیگر من به تو داغم به تو هم به تو چون گردم، دیگر تن می دهم به تو در این دنیا به تقدیرم، دیگر تن می دهم به تو در این دنیا به تقدیرم، دیگر تن می دهم به تو در این دنیا با تقدیر.